کہیں ٻئے اٹھݨا ہووے تے آ ونڄو ہک نگے۔ ویلاں شیلاں نہیں ݙیویاں اللہ دے بندے۔ تہاکوں مسئلہ کہیں نہیں سمجھایا اڄ تک۔ ایݙے لوسی ملاں ہوندن جیڑھے عادت پوائی ودے رہندن، جلسیاں تے ونڄیندے تے 10، 20 چا کے ونڄیندے۔ میں قرآن دی آیت پڑھی ہے، تساں 20 روپے رکھے۔ قرآن دا مُل 20 روپے پاتے وے؟ 10، 20 روپے تساں کہیں ٻاہروں ونڄو پنݨ والے کوں ݙیو، کوئی نہ گھنسی۔ اے قرآن دی عزت کیتی۔ جیڑھے خسرے شادی تے سݙیندے ہو، انہاں دے اُتے ہزاریں دے ہزار سٹیندے ہو۔ جیلے حافظ مولوی عالم آوے، اوکوں 5، 10 نال ٹرکا چھوڑیا۔ میں دا مطلب اے نہیں جو پیسے ڈھیر ݙیو، میݙا مطلب اے ہے کہ انگل انگوٹھے دا فرق رکھیا کرو۔ اے جیڑھے چاچا جی ہن بڑے پیار نال میݙے سر دے اتوں وتائے نے پیسے، اے وتاوݨ اڄ تک میکوں سمجھ نہیں آیا۔ پتہ نہیں کیوں وتائے نے، میکوں نہیں پتہ۔ پتہ چاچے کوں کائنی کیوں وتائے نے۔ او چھوٹے ٻال کہیں گھر اچ ڄاون تاں وت پھپھڑ ٻلینجن تریمتیں، ول او پھپھڑ ٻال دے اتوں وتینجن، ول کوٹھے تے سٹینجن۔ تہاݙے پاسے ہے ہی نہیں۔ بھئی کاں شاں کھا ویسی تے ایں ٻال دا صدقہ ڳیا۔ واہ واہ، پتہ نہیں کتھاں زندگی گزاری۔ شادی دے موقع تے ایݙے ݙیکھو، ایویں پیسے سٹݨا، اے اللہ دی بے قدری ہے۔ اللہ دے بندے، پیسے دے قدر کرو۔ اچھلݨے نہیں پندے، ویلݨے نہیں پندے، گھولݨے نہیں پندے۔ لوک جلسے تہوں تاں مہنگے تھی ڳئے، لوک جلسے تے ویندے نہیں، بھئی ویندے ہیں وت 10، 20 ݙیوݨے پوسن۔ ساݙا جلسہ جݙاں سݨو، خالی جیب آئے کرو، اکا کشے دی لوڑ ہی کائنی ساکوں۔ اے ہݨ جیڑھے آ ڳئے، اے میں وت نعت خواں کوں ݙینداں انشاءاللہ۔ تساں بھراویں دی ٻہوں محبت ہے، مزید نہ آوݨ دی ضرورت ہے، نہ ݙیوݨ دی۔ بس میری ڳالھ سݨ گھنو، دعوت سݨ گھنو، تے اے وی ٻہوں وݙی ڳالھ۔ بالکل کہیں نہیں اٹھݨا ہووے۔ ساݙے استادیں ساکوں نہیں سکھایا، دین ساکوں نہیں سکھیندا، قرآن حدیث نہیں سکھیندا۔ میں ہک جا تے میں روکیا تے ہک حافظ میکوں آکھݨ لڳا، ساݙا در ماری ویندا ہی ودا۔ میں کہیا، یار، ایہو ہی در تے نہیں مارݨے، مطلب ہے، اوویں لوک تہاݙے نال تعاون چا کرن، کوئی حرج نہیں، ضروری اتا کے تے نہیں کرݨے۔ اگر کوئی ساتھی میری ڳالھ تے ناراض تھیا ہووے تو میں معذرت کراں، لیکن میں اے